سدائي تي سڀڪا، بک نه باسي ڪا. جيهي تيهي ڳالهه جي، جنبش ڪونهي جا. مون سين هلي سا، جا جيء مٺو نه ڪري. اڙي هيڏي، تون پنهنجو پاڻ کي سمجهين ڇا ٿو؟ مڙس ماڻهو آهين، ڌاڙيل آهين، ماڻهن کي گهر گهر اٽو پهچائيندو آهين، ملڪ جو والي آهين، تون آهين ڇا؟ ها؟ هڪڙي نه چيڀٽ ڏني آهي، چيڪٽ گهڙي ڇڏيندوسانء. چين چين ڪندو وتندين، چين چين. آئون يارن جو يار ۽ دشمنن جو دشمن آهيان. جيڪڏهن تون وڏو ٿي مون کي نصيحت ڏيڻ آيو آهين ته اها اکين تي. جيڪڏهن تون مون کي داٻو ۽ دڙڪو ڏيڻ آيو آهين ته پوء تون هتي اجايو آيو آهين. تون ٿيندو ڪير آهين جو سالار خان جي مٿان ڪيس ٿو ڪرين؟ مان پهريون ۽ آخري دفعو توکي چوڻ آيو آهيان ته مهرباني ڪري ڪيس تان هٿ کڻ. ڏاڍو ڏکيو ٿيندين نه ته. نه ته ڇا؟ تڳيا، ڦوسڙي جيڪڏهن وڻ تي ويٺي ته به ڇا، جيڪڏهن نه ويٺي ته به ڇا؟ تو تي منهنجي اک ئي ڪونه ٿي ٻڏي تڳيا. مفت مري ويندين. جيڪڏهن آئون تو جهڙن جي هٿان مري ويس ته توکي خون معاف آهي ۽ ها ڪڏهن به گدڙن جي هٿان شينهن جو خون ڪونه ٿيندو آهي. ان جو مطلب ته تون ڪيس تان هٿ ڪونه کڻندين، ائين نه؟ سياڻو آهين، جلدي سمجهي ٿو وڃين. صفا گهمو گوئي ويو. توکي خبر ڪانهي ته جيڪي هي جيل آهن اهي غريبن جي لاء آهن، اميرن جي لاء ڪونهن. ڇا جو سالار جيل ۾ رهندو چريا. عزت سان هليو وڃ نه ته مان ڏاڍي ڪندوسانء. ها تنهنجو حڪم آ ته مان هليو ٿو وڃان، بلڪل مان هليو ويندس، پر توکي مان هڪڙو الٽيميٽم ٿو ڏيان ته مهرباني ڪري ڪيس تان هٿ کڻ، سو به ٻن ڏينهن جي اندر اندر، نه ته تنهنجي گهرن کي باهيون ڏئي بارود سان ساڙي ڇڏيندس، لڏرائي ڇڏيندوسانء. منهنجي گهر کي جيڪڏهن نه باهه لڳي ته اجها تنهنجا به سلامت ڪونه هوندا تڳيا. صرف مدينه. هل هل موڪل اٿئي هل. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.